جناب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آج یوٹیوبس پہ نو چیلنج اخ تھمی تو ام خاطر بہ چیلنج آن کہ اچھا دس کیا بناو نیکسٹ زا ٹوہ خاطر کھانا یوٹیوبس یا فیس بک خاطر کھانا ویڈیو بی پروگرام کنٹینیو بیسس پہ تو مگر اچھا اون چیلنج اخ زن تھی برو کن چور چیری وچان یعنی کہ اس تراؤن چیری تو یتن سہیل صاحب مگر آج کرو زلنگ گام پہ شروعات پنہ گام پہ یتن مے پن یار دوست تہ کلیگ پن تہ یت مز تھی تہ بینفٹ دین تھی باین تہ کیاز تھی کرزو یہ کمنٹ سی بی کرزو ویڈیو شیئر ازکی پہ کن کنٹینیو تھی تہ موقع سہ گو یت کت کہ تراؤن ٹور چیری تراو تراو ٹور چیری یتن سہیل صاحب امس تہ ونو کہ زن اس ٹور چیری امس پتہ ان مز کیا مگر ان مجھ کیش پرائز تو بیس ونو یہ کت کہ یت اکس مز کن تہ اکس مز زیرو لکھت یم سات یہ سہیل صاحب تراو چیری حل تھی اچھ کر کہ تھی ونو وی اس کہ ایکسپٹ کیا چیلنج کیا چیلنج یہ تراو ٹور یہ سا یہ چیری حل تو ٹورو من تھی اخ تلن کان تہ اکس من تھی زیرو لکھت اگر تھی زیرو دراو تیل تھی پانچہ روپین کی تہ شاپنگ یا کی تہ کرنا مطلب منیمم پانچہ روپیے ہو سکتا ہاتھ روپیے تعت ہوں تھی کرت باقی یت مز تھی برو کن کیش پرائز یہ تھی کھچی یم مز تک مزید پرائز آ کیش پرائز زیادہ یت مز کیش پرائز تو سہ دمو تھی بائی کیش سہ دمو تھی بائی کیش تو تھی ونو تھی یہ ایکسپٹ چیلنج یہ چیلنج ہوا تھی ایکسپٹ چلو لگس تراو ان شاء اللہ رحمان یہ چیلنج تھی کرو یہ تھی تھی مگر تھی کرزو یت مز یہ ویڈیو شیئر تہ بیس کنٹینیو بیسس پہ تو تھی ونو کت کت تراو یہ تو یہ گئی ٹور چیری حس یمو مز ہوں تھی کانہ تہ تلت بالکل جناب 150 کیش یہ ونکس کیش پرائز دین اس سہیل صاحب یہ گو تھی برو کن 150 زون یمو برو کن تو 150 زون یمو کیش پرائز تو اس لیے ان مبارکبادی دن گڈ کہ یم زن اس سہیل صاحب یتن کی کیا فرینڈس تہ اس فسٹ پرائز زون یمو آز یہ کرو کنٹینیو بیسس پہ تو اس دمو یمو پانچہ بدل زا ہاتھ روپیے تکیازی اس آز ہیپی نیو ایئر تہ یا اس زا ساس ژوہ لوگ آز تو بیس کور اس گڈ شروعات تو سہیل صاحب کور ایکسپٹ یہ اس پنہ گام پہ تو پگہ پہ وچو اس وائلس مز کوکر ناگس مز کن تہ جائے تو بیس کور اس بالکل سپورٹ کہ یم تہ کور ایکسپٹ چیلنج دپن اہن حظ بہ کھیانو تھی پانچہ بدل ہتس روپیس تہ کی تو اس لیے ام زون یت 150 اس تھی برو کن کیش تو ان شاء اللہ تھی وچو اس تو سہیل صاحب اس مبارکبادی دن کہ اس دمو امس زا ہاتھ روپیے اک ہاتھ تو پانچہ بدل حس تو چلو ان شاء اللہ تھی روزیو وچان بیس کرو تھی کنٹینیو شیئر تو اس کرو امس کیش پرائز حس یہ تو رٹو سہیل صاحب تھی پانس نش پن ٹوکن تو تھی دمو اس کیش پرائز وی جناب اس یمس برو کن اس یمو کیش پرائز دین ڈوڑ ہاتھ روپیے مگر اس دمو ان گڈ خوشی مز زا ہاتھ روپیے سہیل صاحب یہ رٹو تھی کیش پرائز زا ہاتھ روپیے اس تھی ونکس گڈ تو بیس ون بہت کت کہ اس سہیل صاحب امس سہیل بلاگس حس ات پہ یوٹیوبس پہ چینل تو یمس تہ کرزو ان شاء اللہ سپورٹ تو وی گو ات مزید تھی تہ تلزو یتھے کتھ کنٹینیو بیسس پہ فائدہ حس کہ تھی یہ زن اس کیش پرائز یہ ہسا تھی کنٹینیو دن ات مزید ات مزید یہ کہ اگر کسی یہ چیلنج ایکسپٹ اس تم سات کرن بیس تاو یہ زیادہ شیئر کر فیس بکس پہ یا یوٹیوبس پہ یہ ویڈیو تو ان شاء اللہ تمہیں تمو اس کیش پرائز تو پگہ پہ یہ کنٹینیو جاری کان بوائے کوکر ناگس مز وائلس مز متی گارن اسلام آباد مز سمکھ تو تمہن سی کرو یہ چیلنج اس ہسا دن پر ڈے وی یہ کیش پرائز تو تھی روزیو ان شاء اللہ اس جڑت تو چینل تک کرزو سبسکرائب حس